Salam alaikum, j'espère que vous allez bien. واش راكم ça va. اليوم جيت ندير لكم fricassé tunisien. هاد الفريكاسي c'est des sandwichettes تاع تونس. Ils sont connus et pour ce fricassé نبداو on commence avec la pâte. نوري لكم كيفاش نديرو la pâte après نديرو ce qu'il y a dedans. Pour la pâte, j'ai un verre de lait, un verre d'eau plutôt, un verre d'eau chaud, شوية يكون دافي. عندي une cuillère à soupe de sucre, une cuillère de levure aussi boulangère. أنا نديرها maintenant. نخلطها مع السكر. عندي un œuf, عندي 4 huiles d'olive. 4 cuillères, on dit 4 cuillères. عندي هنا la farine à peu près 500 grammes et du sel. On commence avec la levure boulangère plus sucre. ندير لهم الماء دافي. نخليهم يتنفخوا شوية. En même temps نجبد البيتران تاعي ندير في السالاديي الماء اللي بقالي. قلت لكم ان فيغ دو شو تياد. وهنا درت une cuillère de levure boulangère plus une cuillère de sucre. نستنى حتى شويه يتخمر لي. هنا بعد ما دابت لي لي فوند الخميره نديرها مع الكيغاس تاع الماء. نزيد ندير الحبه تاع البيض. نسيي نخلطها باش ما تجينيش واعره بخي. وكما قلت لكم 4 cuillères de huile d'olive. Là, j'utilise le pétrin. On commence de faire la moitié de la farine. On dit la moitié de la farine. On dit et je commence de mélanger. Ici, le deuxième mélange, on dit le sel. On كمل. On dit ce qui reste à la farine. هنا كيما كتشوفوا انا زدت لا فارين بلوس كو 500 غرام. شوفوا خليتها شويه جاريه هنايا. نحيها من البيتران. نديرها دون سالادي كوم سا باش تخمر لي. هنا درتها دون ان سالادي. نسيي ندير ان بو دويل باش نطمها برك. ولا شفتوها جاريه بزاف زيدوا لها لا فارين. انا زدت لها شويه لا فارين كانت شويه جاريه. نخليها هكا. ندير لها شويه زيت توجور ويل دوليف كما قلت لكم ونخليها تخمر. نخليها نغطيها ونخليها بوندون 20 مينوت. هنا on dégonfle la pâte. كي شفتوها تتلصق نزيدو لا فارين. Et en même temps, je saupoudre la farine sur le plan de travail. Là, regardez la pâte تاعنا تجي élastiquée un peu. ندير un peu comme ça avec le rouleau et je commence.
هنا حليت لاباط تاعي ونخليها ابيبخي 1 سنتيمتر، نخليها شويه خشينه. انا نخلي لاباط تاعي كوم سا 1 سنتيمتر ابيبخي خشينه شويه. ايسي انا ما عنديش نيمبورط بياس ما صبتوش، جي با تروفي، دونك جي يوتيليزي هذا لو رون. تقدروا سي عندكم اوسي ان بورت بياس اوفال سي ميو باسكو لي فريكاسي يجوا اوفال. انا ما عنديش، جو يوتيليزي هذا المدور. ومن بعد نخدمهم اوفال. نحكم وحده كمسا، نسيي نقعدها بيدي كمسا، نرجعها اوفال هكا. انا يسي وجدت ان بلاطو درت بيه بابي فيل، نخليه هكا نسقمها شويه. لكم اون اوتر يسي وحده اخرى. قلت لكم لاباط تجي الاستيكي ان بو، ما تخافوش منها. هنا كيما كنتو تشوفوا هاي اوفال، تقدروا تجعدوها بيديكم. باغي نديرها سوغ بابي سولفيريزي. طالع قلت لكم بابي فين هكا. نكمل كاع لاباط تاعي ونخليها تخمر بوندون واحد 30 مينوت ابيبخي. عمرت البلاطو هنايا، نخليه يخمر واحد 30 مينوت، نغطيه ونخليها تخمر. هنا درت الزيت يسخن كيما كنتو تشوفون. نسيت اون بتيت بول بدا يسخن لي، وهنايا كيما كنتو تشوفوا خمرت لي لاباط. نسقمها شويه ونبدا ندير خمسة. نطيبو كيما السفنج ونبدا نرمي عليه الزيت خمسة. شوفوا كيفاش يبدا يتنفخ. هنا شوفيني قلبتها شلي تورني، نكمل نرمي الزيت هكا عليهم. هنا محمروا لي دو كوتي كيما كنتو تشوفوا، نحيهم نديرهم يقطروا هنايا. نزيد نكمل لاباط اللي قعدت لي. هنا طيبنا لي فريكاسي كيما كنتو تشوفوا يجوا هكا منفخين. نوري لكم وحده نحلوهم. كوم سا ان كوتي يجي فارغ اي ان كوتي فيه البابه. فوالا كوم سا. نحلكم النوتر. هكا. Maintenant نوري لكم qu'est-ce qu'on va mettre dans les fricassés. pour هاد لي فريكاسي عندنا ايسي بطاطا طايبه مسلوقه، انا غليتها وقطعتها هكا دي بتي دي. عندنا الطون ايسي، عندنا البيض مغلي كان قطعته، عندنا بصل ومعدنوس، اللي ما يحبش البصل والمعدنوس يقدروا ما يديروهش، وعندنا الهريسه، عندنا لي زوليف نوار اي ويل دوليف. نعاود لكم عندنا ايسي بوم دو تير كوي او كوبي اون دي، عندنا دو طون، ويل دوليف، لي زوليف نوار، l'harissa et des œufs durs. Et ici j'ai mis un peu de persil et un peu d'oignon. نوري لكم كيفاش نديرو الهريسه. مع ويل دوليف نخلطوها. لا تونيزي معروفه بالهريسه تاعهم،
هما يحبوا الماكله حاره. نزيد شويه زيت. ابخي نحكموا الفريكاسي. ندير هذا خير. نحكموا الفريكاسي ونيتال كوم سا كاع لو بان دودون بالهريسه. ابخي نديرو لي بوم دو تير، نديرو بطاطا. ابخي نديرو البيض مغلي لي زو دور. ونكملها بالطون. كاين اللي يديروا سي الزيتون مقطع، انا ما درتش الزيتون، ندير غير زيتون نوار. ندير شويه بصل، معدنوس، وهنا ندير ان اوليف كوم سا. تقدروا تزيدوا راجوتي انكور دو لاريسا اون او هكا من الفوق. نزيد نوريلكم حبه واحده اخرى. هنا نيتال افيك لاريسا اي لويل دوليف. نديرو بوم دو تير، لي زو، البيض مغلي. ابخي لو طون نزيد شويه بصل ومعدنوس، بيرسيلي ان بو دونيون. نزيد ندير من الفوق ونكملها بحبه اوليف نوار. انا نكمل البلاطو تاعي ومن بعد نوريه لكم واجد. هنا لي فريكاسي تاعنا راهم واجدين كيما كنتو تشوفوا، عمرناهم يجوا هكا خفاف. انا هاد درت لها المعدنوس. هكا ما بقى لي غير نقول لكم جيسبر تعجبكم لا فيديو. ما تنساوش abonnez-vous sur ma chaîne YouTube et sur mon Instagram et à la prochaine vidéo.